اینجا گذرگاه مرزی سرازم، جایی که سیاحان خارجی جهت آشنایی با فرهنگ و رسم و آیین و طبیعت و تاریخ سرزمین ما قدم می‌گذارند. امروز نیز هیئتی از سیاحان چین وارد تاجیکستان شدند تا از مکان و موضع‌های تاریخی، فرهنگی و طبیعی و نیز شهر و نواحی کشور ما بازدید نمایند. شرکت سیاحی شاهتور برای معرفی بهتری سرزمین تاجیکان مسیر خاص سفر را تهیه کرده است. ما در گذرگاه سرحدی پنجکند و شهر سمرقند جمهوری ازبکستان قرار داریم. چون که شما می‌بینید مهمانان ما از جمهوری مردمی چین با 9 عدد ماشین‌های خود به اینجا آمدند و مسیر ما از سرحد تا شهر پنجکند است. اسکندرپول، شهر دوشنبه و روز 4 درواز، روز 5 شهر خاروخ، روز 6 اشکاشیم و روز 7 باشد مرغاب. روز 8 از مرغاب تا سرحد جمهوری مردمی چین. همانطور که راهبری شرکت سیاحی شاهتور اعلام داشتند، این مسیر راه ابریشم است. اما نکته جالب دیگر هم دارد این مسیر. از نقطه آغاز می گردد که در اعماق تاریخ تاجیکستان است، یعنی سرزمین باستانی که بیش از 5500 سال تاریخ دارد و نقطه انجامش هم بلندترین نقطه مسکونی تاجیکستان خواهد بود و در میانی این دو نقطه رسم و آیین، فرهنگ، طبیعت و شهرهای تاجیکستان را نیز این سیاحان بازدید می کنند که ما و شما هم همراه آنها از این مکانها دیدن خواهیم کرد. هیئت سیاحان چینی در ماشین‌های مخصوص جهانگردی و کوهگردی تا شامگاهان از مرز عبور کردند و به سمت پنجکند راه سپار شدند. اولین چیزی که آنها دیدند مهمانداری و به قول تاجیکان یک پیاله چای بود. امروز باری اول به تاجیکستان آمدم. بعد رسیدن به وقت ضیافت فوراً حس کردم که طعام‌های اینجا از غذای خانگی ما خیلی فرق دارد. در خانه ما بیشتر برنج می‌خوریم، اما در اینجا غذاها اساساً با گوشت هستند. نان هم خیلی زیاد است. تقریباً 1 هفته در تاجیکستان می‌مانیم. امید دارم که در این مدت منظره‌های زیبای اینجای را بیشتر ببینم. با مردم، فرهنگ، تاریخ و عرف و عادت‌های ملی خوبتر شناس شوم. якумин бор аст ман ба тоҷикистон меоям ва дидам ки инҷо полиси туристӣ дораду иттилои лозимро гирифтам ва таъссуроти аввалиям хуб аст. андешаи онро дорам ки тоҷикистон бояд кишвари зебое бошад, чун кӯҳҳои баланд дорад ки ҳудудан беш аз 5000 метр баландӣ доранд. мо дар чин ибораи бошиланро истифода мебарем ки ба одамони зебо гуфта мешавад, яъне духтарон ва писарони зебо, ва бо дидани кишвари шумо ҳамин ибора ба ёдам омад. шояд ман инҷо дӯстони тоҷикӣ пайдо кунам ва бо фарҳанги инҷо шинос шавам. این هیئت سیاحان چینی یکمین بار است که به تاجیکستان سفر می‌کنند. همینطور پس از مهمانداری صورت گرفته، مهمانان خارجی راه به سوی مهمانخانه گرفتند. آنها خود را به استراحت و آرامش آماده می‌کردند، زیرا فردا سفر آنها در مسیر راه ابریشم ادامه خواهد داشت. صبح زود هیئت آماده سفر می‌گردد و برای این سفر آمادگی‌های جدی دیدند و داخل ماشین‌ها تمام لوازمات ضروری را تهیه کردند. همینطور سفر تاریخی، فرهنگی و تا حد ورزشی در جاده ابریشم آغاز گردید. چرا ورزشی؟ چون کاروان ماشین‌ها مثل رلی‌های مشهور جهانی از منطقه‌ها و جاده‌های گوناگون در مدت معین باید عبور نماید.
با گذشت بیش از 1 ساعت حرکت در طبیعت زیبای کوهسار و دشت و دمن، اولین ایستگاه دهه آوازه‌داری اورمیتن، یکی از بزرگترین دهه‌های وادی زرافشان که 2 رودخانه تکاب بلندگر به این دهه مشهور حیات می‌بخشند، چون آب منبع حیات گفتند. یکی از بزرگسال‌ترین سیاح چینی اولین تأثیراتش را از دیده‌هایش و این منطقه زیبا چنین بیان کرد: азбас ки мо сокинони чин табиатан манзараҳои кӯҳу обро хеле дӯст медорем, ин макон ба ман бисёр писанд омад. имсол ман 71 сола шудам ва дер боз орзу доштам ки ба кишвари шумо биёям. Президенти шумо Эмомалӣ Раҳмон воқеан роҳбари қавист. ӯ тавонист ба кишваратон пас аз ҷанги шаҳрвандӣ сулҳ биёрад ва барои мардум зиндагии орому обод фароҳам созад. барои ҳамин ман ба ӯ эҳтироми зиёд дорам ва ҳақиқатан Тоҷикистон кишварест хеле зебо ва арзандаи таҳсин. Ман хеле хушбахтам ки ба ин ҷо омадам. аз рӯзи аввал меҳмоннавозии гарму самимии шуморо эҳсос кардам. аз истиқбол дар марз то таваҷҷӯҳи расонаҳо. вақте ба Шанхай бармегардам, албатта дар бораи самимият ва меҳрубонии мардуми Тоҷикистон ба ҳамватанонам нақл мекунам. ба ҳамаи дӯстонам мегӯям, ҳатман ба Тоҷикистон биёед ва ин манзараҳои табиии камназирро бо чашми худ бинед. табиати ин ҷо воқеан бисёр зебост. واقعا منظره این دهه با طبیعت آرام و زیبایش به مانند یک نقاشی زنده است و آواز نرم باد به این منظره روح محسوس بخشیده سیاحان چینی خود را در آغوش آرام طبیعت، زیبایی ساده و صمیمی این سرزمین احساس کردند. سفر جهانگردان به فصل زرین تیر ماه راست آمده بود و طبیعت گوناگون رنگ میهنمان لباس رنگارنگ هم به تن نموده زیبایی خاصی به خود گرفته بود. با اینکه در جاده‌های حرکت داشتیم که منطقه مسکونی محسوب میشد، ولی همچنان طبیعتش ناب و دست ناخورده به چشم می رسید. همین بود که خود مهمانان چینی درخواست کردند توقف نماییم. سیاحان چند لحظه هم باشد از فضای خاکسار و دلنشینی دهه در فصل زرین لذت بردند و با برگ طلا رنگ عکس می گرفتند و از میوه‌هایش نیز می چشیدند. کاروان از میان کوههای فان عبور کرده به سمت یکی از مکانهای پراسرار طبیعی و تاریخی یعنی اسکندرکول حرکت میکرد و در این میان فصل زرین باز هم هوش یاد مهمانان را به خود جلب نموده بود و نهایتاً اسکندرکول افسانوی. نهایت رسیدیم به مکانی که آن را می شود افسانه طبیعت هم نام برد. در این مکان افسانه، تاریخ و طبیعت تاجیکستان به هم پیوند خورده است و امیدواریم که سیاحان خارجی با خود این افسانه خوش تاجیکستان را به وطنشان خواهند برد و خاطره خوش از این مکان خواهند داشت. معلوم نیست اسکندر مقدونی واقعا اینجا چند مدت به سر برده است، اما مهمان چینی که همچون راه بلد بار چندم است که به اینجا می آید ابراز داشت در فصل‌های گوناگون این مکان زیبایی‌هایش گوناگون و ناتکرار است. будан дар Искандаркул асроромез аст, чун тибқи ривоятҳо инҷо Искандари Мақдунӣ будааст.
ман ин ҷойро бениҳоят дӯст медорам ва бори сеюм аст ки меоям. ҳатто имсол тобистон як шаб дар ҳамин ҷо монда будам. шаб баромадам, осмони ситурадор ва роҳи каҳкашонро аксбардорӣ кардам. воқеан манзараи беназир буд. از سرازمی باستانی و اسکندرکل افسانوی راه به سمت قلب تاجیکستان گرفتیم. پایتخت کشور، شهر زیبای دوشنبه. با این همه معاصر بودن از شهر دوشنبه باز به عنعنه‌های کهن بنیاد این ملت ارج می‌گذارد و ما امروز در روز قرار داریم که یکی از کهن‌ترین جشن‌های ملت تاجیک دایر می‌گردد، یعنی جشن مهرگان. و همین اسماعیل سامانی که می‌بینید این جشن را در زمان حکمرانی خودش به اوج اعلایش رسانیده بود. ما امروز با این مهمانان چینیمون به جشنگاه خواهیم رفت که در آنجا این عید نیاگان ما تجلیل می‌گردد. محبت رایگان آمد، عزیزان جشن خوبی مهرگان آمد. خوش آمدید به خانه پرفیضی ختلان باستان. شانی خاطر مهرگان عیدی مهری آریان خوش آمدید، بر دیاری مهرداری تاجیکان خوش آمدید، بر دیاری مهرداری تاجیکان خوش آمدید. جشن مهرگان یکی از کهن‌ترین آیین‌های فرهنگی آریایی به شمار می‌رود
که به موسم جمع‌آوری حاصل و جنبستی نتیجه مهنت سالانه بخشیده شده است. تاریخ آن به دوره‌های باستانی می‌رسد و رمز مهر، عدالت و فراوانی محسوب می‌گردد. امروز مهرگان در تاجیکستان همچون جشن ملی با اشتراک وسیع مردم تجلیل می‌شود. دسترخوان با میوه‌های تیر ماهی، شیرینی‌ها و محصولات دهقانی آراسته می‌گردد که نشانه برکت و شکرگزاری از نعمت‌های زمین است. در جریان تنتنه‌های این جشن سیاحان چینی نیز شرکت ورزیدند و با عنعنه‌های آن از نزدیک شناس شدند. آنها از طعام‌های سنتی چشیدند و در فضای دوستی و همدیگر فهمی با ساکنان همقدم رقص و شادی کردند. از وقتی که به تاجیکستان وارد شدم احساس خوشی دارم. خرسندم که در جشن زیبای شما مهرگان شرکت ورزیدم و از آن خیلی لذت بردم. ما دیدیم که حاصل کشاورزیتان بسیار فراوان و گوناگون است و رقص‌های ملیتان خیلی زیبایند. لباس‌ها و رنگ و بار ملیتان چشم را لذت می‌بخشند. مردمتان بسیار مهربان و خوش‌معامله‌اند و همه این منظره‌ها دلم را پر از فرح کردند. تشکر که ما را در این جشنتان دعوت نمودید و با افتخار میگوییم که این روز در یاد ما همیشه میماند. راستی هم هیجان داریم و بسیار شادیم و احساساتی. باری دیگر تشکر و ما نیز شما را دعوت میکنیم که به چین سفر نمایید. امروز صبح ما مکانی جشنی آمدیم. بسیار زیبا است. در اینجا مردم بسیار است و منظره ها خیلی زیبا دیدیم. اینجا طعام‌های گوناگون نیز زیادند. طعام‌های کشورهای آسیای مرکزی بسیار بالذتند و با من خیلی مقبول شدند. دختران اینجا و لباس‌های ملی‌تان نیز خیلی زیبایند. من با بسیارشان عکس‌های زیاد گرفتم. در اینجا جشنواره سنتی، تاریخی و زیبا وقتی خوب گذراندیم. برای این همه تشکر زیاد. کاروان پایتخت کشور را به سمت خوتلان ترک نمود، زیرا هنوز راه زیادی در پیش بود. در راه هر از جای کاروان توقف داشت تا از میوه‌های تاجیکستان نوش جان نمایند. و باز کاروان در حرکت است تا همزمان با طی نمودن جاده‌های تل و تپه‌ای و مارپیچ این سرزمین، سیاحان ندیده‌های خود را ببینند و از مهمانداری مردم مهمان نواز تاجیک بهره‌ور گردند.
باکولا ایستگاه آخرین کاروان ما نیست. پس دوباره به راه میبریم تا آشنایی عمیق‌تر با گوشه و کنار افسانه‌ای تاجیکستان داشته باشیم. دشت‌ها وسیع‌تر و کوه‌ها بلندتر می‌شدند و پیام می‌دادند که راه به سوی بام جهان داریم. اما حالا تا رسیدن به بام جهان فاصله زیاد داریم و در این میان جای‌های دیدنی دیگر کاروان سیاحان چینی را انتظار است. یکی از نکته‌های مشهور در مرز تاجیکستان و افغانستان مکان دوست داشته سیاحان خارجی شده و اینجا رمز و نشانهایشان را میگذارند و عکس‌های خاطروی میگیرند. شامگاهان رسیدیم به ناحیه درواز. شام در مکان افسانه‌ای دیگر با نام چارچمن روز را عوض کرد. مکانی که واقعا شب هنگام به مکانی معجزوی و آرامش بخش تبدیل می شود. صبح این مکان دلاسا از شامش هم زیباتر، زیرا نکهت گل و بوته و گیاه و صدای آبهای جاریش این مکان را دلپذیرتر نموده. مکان مذکور برای سیاحان داخلی و خارجی بسیار پسند است. سفری ما در کنار دریای پنج ادامه یافت و این دریا مرز افغانستان با تاجیکستان محسوب می شود و طول سفر در جاده های بدخشان سیاحان چینی جای جای ایستاده خود را در منظره های همسایه کشور که بسیار نزدیک می نمود عکس می گرفتند که به گفته خودشان در نظرشان این کشور بسا اسرار آمیز است. امروز 26مین روزی سفری автомобили мо дар 5 кишвари Осиёи Марказӣ аст. Ҳоло мо дар Тоҷикистонему канори дарёи Панҷ ба самти баландкӯҳҳои Помир ва Чин ҳаракат дорем. Вале пушти ман он тарафи рудхона деҳае аз Афғонистон намоён аст. Воқеан ҳам манзараҳои зебо ва деҳаи ҷолибу табиӣ, зеро аксаран сохтмонҳояш аз сангу лой мебошанд. Ин масир ҷолибу камназир аст. مشکلات فنی بخش جدا نشونده هر گونه سفر با ماشین هاست. اما با داشتن تجهیزات ضروری و احتیاطی سفر ادامه یافت.
همچنان کنار دریای پنج روانه بودیم و نقاشی های طبیعت که در فصل تیر ماه رنگارنگ می نمایند چشم ها را راحت می بخشیدند. این راه پر از رنگ‌های طبیعت نهایتاً ما را به شهر خاروغ رسانید تا دوباره سیاحان فرصت استراحت و برقرار کردن نیرو داشته باشند، زیرا روز به آخر می رسید و در پیش هنوز بلندی‌های طی نشده باقی بودند. خاروغ هم نقطه نهایی سفر کاروان ما نبود. بنابراین صبح کاروان حرکتش را ادامه داد. تاجیکستان کشوری آبهای مصفا است و ما همچنان در کنار آب صفا بخش 5 در حرکت بوده جای جای طبیعت ناب تکرار کشور را که رنگ آمیزیش چشم روا بود طی می نمودیم.
ایستگاه نوبتی ما وادی مشهور وخان است که از زمان قدیم یکی از بخش‌های مهم شاهراه ابریشم بوده است. وادی وخان، گذرگاه تاریخ، فرهنگ و طبیعت. вақте ба тоҷикистон ворид шудем, аз ҳамон лаҳза аввал манзараҳои зебои тирамоҳӣ чашму гӯшро мерабуданд. дар ин вақт рангомезиҳои тирамоҳи заринро мехостем бинем, ки дидем. зодгоҳи мо низ манзараҳо, кӯҳҳо, чашмасорҳои монанд ба ин ҷо дорад ва мо аз табиати зебои рангоранг дар тӯли сафар хеле лаззат бурдем. бинобар ин ба фикрам сайёҳони чинӣ сафар дар ин хат сайрро ҳатман меписанданд. бисёр ҷолиб. ташаккур. дар шаҳри мо гуандун бештар баскетболу футболро дӯст медоранд. худам бештар давидан ва шиновариро меписандам. то синни 55 ҳар рӯз шино мекардам. баъд аз 55-солагӣ ҷиддан ба давидан машғул шудам. то синни 60-солагӣ ҳар рӯз 10 километр медавидам. баъди ба нафақа баромадан ҳар рӯз 7 километр. бо варзиш, хоҳ давидан бошад, хоҳ шиноварӣ, рӯҳу ҷони одам бисёр болида мешавад. бахусус давиданро дӯст медорам. давидан инсонро қавӣ мекунад. ба душвориҳо сабурӣ меомӯзад. шиноварӣ бошад 365 рӯз дар сол. ҳар ҷо равам ҳатман дар меҳмонхона шино мекунам. шиноварӣ ва давидан барои узвҳои бадан бисёр манфиатовар ҳастанд. барои ҳамин то ҳол худро бисёр бардам ҳис мекунам. новаста ба сину сол тасмим дорам соли оянда дар ниммарафонҳо иштирок кунам, то иродаи худро боз ҳам қавитар кунам. варзиш шодӣ, саломатӣ ва нерӯ мебахшад. وخان با همه شهرتش در این فصل این وادی واقعا هم زیبایی عجیبی کسب کرده است و توجه هر فرد داخلی و خارجی را به خود جلب می نماید. افزون بر این همه زیبایی های این فصلش این وادی یک خاصیت دیگر هم دارد یا یک نکته دیگر هم دارد گویم می شود. از این طرف افغانستان است، کوههای سربرافلاکش، از این طرف تاجیکستان با کوههای سربرافلاکش و پشت آن کوههایی که پشت سر ما هستند آنجا از بالای بلندی آن برف‌ها دیده می شود الکی کوههای پاکستان است. یعنی نقطه پیوند سه کشور در اینجا هست که از نظر اجتماعی، اقتصادی و فرهنگی می تواند یک نقطه پیوندگری هر سه کشور باشد و افزون بر این همه جلب توجه همه این سیاحان خارجی را می کند. وخان، وادی وخان یا به اصطلاح دالان وخان یکی از مکانهای نادر و شگفت‌انگیز به شمار می رود. این وادی زیبا و دلفریب نام خود را از دریای وخان دریا گرفته است که در دامان آن جاری شده به دریای افسانوی پنج می پیوندد. دالان وخان را گذرگاه می نامند که از شمال با خطرکاهای عظیم پامیر، شاه دریا و علیچور و از جنوب با کوههای هندوکوش احاطه شده است. با وجود آن که این منطقه از لحاظ جغرافی خیلی دشوارگذر است، اما زمانهای قدیم وخان همچون یکی از شاخه‌های مهم راه بزرگ ابریشم خدمت می‌کرد. اینجا نه تنها مال و کالا بلکه فرهنگ‌ها، زبان‌ها و اندیشه‌ها عبور می‌کردند. محض از همین راه سیاحتگر مشهور ایتالیایی مارکوپولو گذشته است. این سرزمین همچنین شاهد رقابت‌های شدید ابر قدرت‌های چندین دور و زمان‌ها شده است. وادی وخان نه تنها به خاطر موقعیت استراتژیکی و جزئی جدا نشونده جاده مشهور ابریشم بودنش، بلکه واقعا در گوناگونی طبیعت
رنگامیزی‌های طبیعی این سرزمین پهناور در میان کوه‌های سربرافلاک چشم و هوش را می‌رباید. ман дар бораи водии Вахон бисёр шунида будам. Дар маҷаллаҳои сайёҳӣ пайваста дар бораи ин макони машҳур нақл мекунанд. ниҳоят мо тавассути Тоҷикистон ба ин ҷо расидем. Яке аз ҳадафҳои асосии мо омадан ба ҳамин макон буд, то аз водии Вахон ва баландкӯҳҳои Помир, ки шӯҳрати байналмилалӣ дорад, боздид намоем. از نگاهی طبیعی وخان یک گنجینه نادر است. منظرهای آن از قله‌های برفپوش پامیر تا وادی‌های سبز و دریای پرتلاطم انسان را به تفکر عمیق میبرد. اینجا طبیعت و انسان در یک موازنه نازک و زیبا قرار میگیرند. وخان نه تنها مکان جغرافی است، آن یک پل زنده میان گذشته و امروز، میان انسان و طبیعت، میان فرهنگ‌ها و تمدن هاست. ما باز به سمت یکی از مکانهای تاریخی و طبیعی مشهور در ناحیه اشکاشیم روانه‌ایم. مکان تاریخی قلعه یمچون که بیش از هزارها سال تاریخ داشته، همچون منطقه نگهبانی راه ابریشم استفاده می شده است. و این هم قلعه‌ای که در آن به گفته ساکنان محلی سلاحداران چینی آن را محافظت می‌کردند و بسیار دست‌نارس بود، زیرا در یکی از منطقه‌های بلند و بدون راه بوده دسترسی راهزنان و دشمنان امکان ناپذیر می‌نمود. تقریبا در آخرهای دره وخان قرار داریم و در مسیر شاهراه یا راه ابریشم، جاده ابریشم قرار داریم و در گذشته تاجران از همین راه ها عبور میکردند و هر کجا قلعه های وجود داشتند که برای ارتباط برقرار کردن با قلعه دیگر اینجا فعالیت میکردند. از جمله همین قلعه یمچون که چند هزار ساله ها تاریخ دارد، از اینجا تا به قلعه قهقهه‌ای که در راه ما با آن واخوردیم با همدیگر از طریق آتش افروختن ارتباط برقرار می‌کردند
یعنی این جاده، این راه ابریشم است که تجارت بین‌المللی در زمانهای قدیم رخ میداد یا برگزار میشد. دو روز قبل 5 تا جای نو پیدا کردن، خمدان‌ها و بعضی جاهای مخصوصی که اینجا ساختار مخصوص دارد. 2 تا 4 کنجه هست که در داخل این حتما چیزهای را جمع می‌کردن. این ساختار سرپوش هم دارد. به هر حال چیزی است که تاریخی است، ما شاید تا به آخر نداریم، اما آن چیزی که تازه پیدا کردن شاید برای حفظ کردن یگان نمود مواد خوراکه، گندم یا چیزی بود که حتی سرپوش هم دارد. ببینید سرپوشش هم را اگر بالایش محکم کنید کاملا بالای این خمدان بسته می شود. بسیار یک چیزهای تاریخی جالب که همگی 2 روز پیش پیدا کردن و تمیزکاری نمودن. بازمانده های هم از کوزه هست که گفتیم همگی چند روز پیش کشف کردن و کشفیات ها به نظرم که در قلعه همچنان ادامه خواهند داشت. مکان دیگر باشد آبهای معدنی طبیعی مشهوری که سیاحان داخلی و خارجی آنجا را مکان استراحت و طبابت قرار دادند. در چنین طبیعت زیبا و آرام بخش آبش نیز طبابت بخش می شود. بنابراین از تمام کشورهای دور و نزدیک سیاحان اینجا را پیدا می کنند و از آن بهره می برند. تاجیکستان سرزمین کوههای بلند و سرزمین آبهای مصفا است. آبهایش نه تنها مصفا بلکه شفا بخش نیز هستند و ما حالا در بلندی 3200 متر از سطح بحر قرار داریم و در اینجا چشمه بیبی فاطمه زهرا قرار دارد که در داخل آب این چشمه 9 المنت شیمیایی شفا بخش برای 9 بیماری در بدن انسان بوده را شفا می بخشد. این هم از آبهای شفا بخش تاجیکستان. بسیار احساس آرامش و راحتی دارم و احساس میکنم این آب چیزهای منفعت بخش برای سلامتی زیاد دارد. فضای بسیار دلنشین در این منطقه، زیرا ما در سفر اینجا کوه‌ها، وادی‌ها و دریاها را دیدیم و محیط فرهنگی و جنبه‌های تاریخی اینجا واقعا هم جالب است. Cultural component that makes it feel very important. How do you get here? You have had information about this place or not? We heard about it, but we didn't do a lot. اینجا را از طریق اینترنت یافتیم و پس از طی کردن راه یک روزه و دیدن قلعه‌های تاریخی، این آب واقعا احساس آرامش داد که می خواهیم تمام سفر آن احساس را حفظ کنیم. We knew it was a hot spring, but we didn't know much about the specific details. I'm Sophia Schmidt. And I'm Tanisha Landis. From America, yes? Yes, from the US. From America. Oh, thank you very much. Thank you. حالا آخرین مرحله سفر و دشوارترین آن این سفر به بام جهان است، یعنی شهر مرغاب. آمادگی به این بخش از سفر از رلی تاریخی و فرهنگی و طبیعی فرق می‌کرد، چون بلندکوه‌های سرد و بلند را باید طی می‌کردیم.
真的，比我还要老了，对，他的70多岁，就算70多。از بلندی 3200 متر دوباره به وادی وخان برگشتیم، زیرا راه به سوی ایستگاه آخرینمان باز هم از طریق وادی وخان صورت می گرفت. وادی وخان، سرزمینی که کوههایش به آسمان میرسند، میان کوههای پامیر و هندوکوش زمین هموار، عصرهای زیاد، امپریاها، کاروانها و سرنوشتها را به هم آورده است. اینجا راه بزرگ ابریشم گذشته است. از چپ قله‌های سربرافلاک پامیر، از راست دیوارهای دست نارسی هندوکوش. میانشان رود سرد پنج که گویا جهان را دو تقسیم نموده است. وخان سرزمین قلعه‌های باستانی است. بر فراز وادی قلعه‌های قهقهه و یمچون قامت افراخته است و از بلندی آسمان بوس گویا پاسبان زمان است. در میان سنگ‌ها چشمه گرم بیبی فاطمه می جوشد. هر منظره نقاشی است که هزار سالها طبیعت آن را رنگامیزی نموده است. وخان تنها یک نقطه در خریطه نیست، بلکه مرز تمدن هاست. 4 راههای فرهنگ هاست که تا کنون دست ناخورده و آرام باقی مانده است و هر که این مکان تاریخی و طبیعی را یک بار ببیند هرگز فراموش نخواهد کرد. وادی وخان هنوز ادامه دارد، اما ما آن را ترک میکنیم، زیرا مسیر ما و این وادی مشهور در این چرخش ها جدا شد. در راه های مارپیچ متر به متر بلندتر و بلندتر میبریم و حشمت دشت و کوه های بدخشان را تجربه میکنیم. لحظه تنفس فرا می رسد و آن به مکانی راست آمد که زیباییش نه تنها چشم را راحت می بخشد، بلکه روح و توان کوه های عظیم و زیبایی های طبیعیش روح و روان کس را تازه نیز می کنند و خستگی را رفع می نمایند. баландкӯҳҳои помир хеле боҳашамат ва зебоянд. Воқеан ҳам маконе ҳастанд ки арзандаи сайёҳатанд.
ба назари ман ин як сафари бисёр хотирмон ва аҷиб буд. умедворам ки дар оянда боз имкони ба ин ҷо омадан пайдо мешавад. ҳамчунин умед дорам ки дар оянда роҳҳо боз ҳам беҳтар сохта мешаванд ва мо битавонем бори дигар мустақиман бо мошин ин бор аз чин ба тоҷикистон сафар кунем то пойтахт шаҳри душанбе. барои ман баландкӯҳҳои помир воқеан ҳам макони бисёр зебоянд. манзараҳояшон фавқулода аст. ба назарам ба монанди баландкӯҳҳои Тибету Чин аст. ин сафар барои ман бисёр ҳаяҷоновар ва ҳамзамон пур аз ҳиссиёт ва каме хатарнок буд. росташро гӯям, ман ҳатто мехоҳам ки ин роҳро пурра навсозӣ накунанд, чун агар роҳ пурра обод шавад, он ҳисси ҳаяҷон ва моҷароҷӯие ки ҳоло вуҷуд дорад камтар мешавад. ба назари ман ҳамин ҳолаташ ки табиӣ аст хеле хуб мебошад. дар ин сафар ҳама чиз бароям олӣ буд. با طی نمودن جاده‌های کوهی و عبور از کنار دریاهای مصفا ما باز به یکی از مکان‌های جالب تاریخی دره خرگوش نزدیک می‌شویم. این هم دره مشهور خرگوش که اولین برف را امسال در همین منطقه بلندکوه دیدیم. دره خرگوش در بلندی 4091 تا 4344 متر از سطح بحر قرار داشته نه تنها دو ناحیه بدخشان را به هم می‌پیوندد، زمانی از این منطقه ها هم راه ابریشم عبور می‌کرد و کاروان‌های تاجران تاجیک و افغان و هند و چین و اروپایی از آن فراوان استفاده می‌کردند. اینجا نه تنها درجه هوا زود تغییر یابنده است، بلکه به خاطر منطقه بلندکوه بودنش فشار اتمسفری بلند نیز دارد که میتواند تپش دل و فشار را هم تغییر دهد. ولی خوشبختانه کاروان ما به این مشکل دچار نآمد. دره خرگوش دره پهن و وسیع با حوضها و کوههای طبیعی زیبا می باشد و مکان زیست خرگوشان نیز بوده است که البته ما آنها را در اطراف خود مشاهده نکردیم.
شاهراه مشهور پامیر تحت عنوان M41 که زمان شوروی با نام پامیرسکی ترکت مشهور بود، یکی از بلندترین شاهراه‌های اتومبیلگردی جهان محسوب می شود، زیرا در بلندی از 3500 تا 4655 متر از سطح بحر قرار گرفته است. طبیعت فوق‌العاده دیگرگون با حوض و کل‌های آب شیرین و نمکدار دشت‌های عمیق و وسیع این شاهراه را برای جهانگردان به مکان مطلوب تبدیل داده است. اینجا هم مثل دره مشهور بخان دالان برخورد فرهنگ‌های آسیای مرکزی و جنوبی محسوب می شود. این شاهراه یکی از مسیرهای دشوار برای دوستداران جهانگردان ماشیندار یا موتورسیکل و دوچرخه‌دار محسوب می شود، زیرا چنین تجربه را در جای دیگر پیدا نمی کند. شاهراه پامیر نه تنها جاده در قلب کوههای آسمان بوس، بلکه جاده است که قلب انسانها را از سنجش می‌گذراند و تنها تن و قلب آماده را می‌پذیرد. نقطه نهایی رالی سراز مرغاب. مرغاب بلندترین نقطه مسکونی تاجیکستان است. اینجا مکان است که آسمان به زمین نزدیکتر است و هر نفس به تو میگوید که اینجا مهمان هستی. هیئت سیاحان ماشین‌های خود را با سوخت تامین و سنجش می‌گذرانند، زیرا کوههای پامیر سهلنگاری را نمی‌پذیرد. اینجا آخرین ایستگاه قبل از بلندترین منطقه ترکت پامیر، اکبایتال و گذرگاه مرزی کلما یعنی دروازه چین می باشد. сафари сӯрӯзаи мо ба 5 кишвари осиёи марказӣ ба поён мерасад. имрӯз рӯзи охирини будубоши мо дар тоҷикистон аст. ба назари ман тоҷикистон хеле зебост. маросиме ки мо дар он ширкат кардем ҳамзамон ҳам сода буд ва ҳам бошукӯҳ. пойтахти тоҷикистон ба ман таъсири хеле хуб гузошт. одамон нисбат ба чиниҳо бисёр дӯстона ва меҳрубонанд. дар байни 5 кишвари осиёи марказӣ тоҷикистон наздиктарин робита бо чинро дорад ва узурҳои баёнгари дӯстӣ миёни ин ду кишвар дар ин ҷо бештар ба назар мерасанд. ҳайати эҷодии телевизион ва полиси сайёҳӣ дар тӯли сафар ҳамроҳи мо буданд ва ҷолиб гузашт. бинобар ин аз самими дил изҳори миннатдорӣ мекунам. ба тоҷикистон рушду пешрафт ва ба мардумонаш саломатӣ мехоҳам. کاروان سیاحان قبل از رفتن به چین اینجا کمی استراحت نموده به خود می آیند و شب را در بلندترین نقطه مسکونی تاجیکستان سپری می نمایند. فردا عبور از مرز تاجیکستان به چین است. بنابراین همه سندها باید درست و دقیق و آماده باشند. صبح روز بعدی همه آماده حرکت، اما سمت حرکت ما با آنها تغییر می‌یابد. 这次来 ин сафари мо ба 5 кишвари осиёи марказӣ махсусан ба тоҷикистон барои ман бисёр гуворо буд. ба телевизиони шумо, ба гурӯҳҳои эҷодӣ ва полиси сайёҳӣ ҷиҳати ҳамроҳӣ ва кӯмаки пайваста ташаккур мегӯям. умедворам дӯстии тоҷикистону чин устувор бошад ва лоиҳаи як камарбанд як роҳ рушд ёбад.
继续发展下去，打好“一带一路”也祝愿 ба ҳама саломатӣ ва хушбахтӣ мехоҳам. 身体健康 Раҳмат. 生活愉快谢谢。 имрӯз рӯзи охирини сафари мо дар тоҷикистон аст ва мо ба хона бармегардем. аз телевизиони шумо барои ҳамроҳӣ, аз полиси сайёҳӣ барои муҳофизат ва аз рӯҳбалади тоҷик барои кӯмаки калон изҳори сипос мекунем. росташро гӯям, тоҷикистон ниҳоят зебост. барои дӯстдорони саёҳати автомобилӣ ин ҷо ҷойи беҳтарин аст. гарчанде роҳ каме душвор бошад ҳам, ҳиссиёт ниҳоят аҷибанд. кӯҳҳои барфпӯш, саҳроҳо, ҷангалҳои рангин, ҳамаш зебо. тоҷикистон, сипос. мо ҳатман боз меоем. ташаккур. ҳар сафаре рӯзе ба анҷом мерасад. аз ҷумла сафари ҳайати меҳмонони мо низ инҷо дар ноҳияи мурғоб ба анҷом мерасад, дар баландтарин нуқтаи маскунии тоҷикистон. ва дар тӯли ин сафар онҳо на танҳо хатсайри ҷуғрофиро тай карданд, балки бо фарҳанг, табиат, таърих ва табиати зебои мо низ ошно шуданду умедворем ки бо худ аз тоҷикистон хотираи хуше хоҳанд бурд. ва инҷо ҳайати чинӣ аз мо ҷудо мешаванд ва ба самти чин сафар мекунанду бо онҳо хайру хуш менамоем. آنها راهشان را به سمت کلمه ادامه می‌دهند و ما برمیگردیم به سمت پایتخت کشور. اما مرغاب همچون آشیان بلند از قدیم شاهد کاروان‌های بزرگ در راه ابریشم بود و حالا هم کاروان‌ها را استقبال می‌گیرد و گسیل می‌کند. اما با گذشت هزار ساله‌ها همچنان با وقار پابرجاست.